በተከታዮቹ የተወሰኑ ቀናት መቀሌ ከተማን ሰራዊቱ በሁሉም አቅጣጫ ይቆጣጠራል። እቶቂናት ናብ ሸረሪና ጥራሕ አይኮን ነኦም ሓጀር ገጽውኒ ሰብዓ ድሮናት አብይ ምምራኹ ውዝብል طلع درونات يمدي هذا قطعت مولد سلام فتواتن كبواتن تخاتلتين كوعنا بالشانل زي بدحام مصاهم እዚ ቻናልና ሓደሽ እንትኾንኩም ላይክ ሰብስክራይብ ብምግባር ጀምሩ ለሙን ከምቲ ልሙድ ሓደሽ እንትኩሳት ንዛዕባትና ዋም ሒዝና ቀሪብና ኣለና ቻናልና 2000 ሰብስክራይብ ስለልመለ እስኪ 5000 ሰብስክራይብ ነምላዮ ፍትዋትን ክቡራትን ተኻተልቲ ኣብ ቀርኒ አፍሪካ ጉዳይ ኤርትራን ጉዳይ ትግራይ ጉዳይ ጽምዶ እንታይ ይባሃሉ ፍትዋትን ክቡራትን ተኻተልቲ ስፍሕ ብዝበለ መደብ ሒዘልኩም መጽ የለኩም نبدأ قبلكم حمو لأنهم ذهن دابا هاي طلع درونات يمدي هذا قطعت مولد أتابعني ما أتندوي كيف هندك قرا أيون كفند قطعتي مو هايهم زوهاي نقر هاي اللي الحمد لله هذا الله يتنكسي إذا كله تقطعت أنا قطعته بدي إنهم تمام ما قاعد لا كان سواشا ها درون رأينا يطلع درون مزير غير الزور زبل أنا أفتح في دراني لا ليش نايدي على الإنسان اليوم أول ميت كان يا خان قاعد أنا كأحداث هو في رأي في أتاوان رأي مثلا أو ده هذا الإنسان جوز تود الحمد لله أنك عزيز الله الحمد لله تينكا I think أقدر الحمد لله تينكا قدر no أتابع النبي يقدر تو والله فزي قاعد هاي إلى فرقة غيد زلخو أنا دويل نيرة أتوقينات ناب شررينات راح يكون نوم حجر قصوني جمير وزل صبقيو الجمامرو وعجمر أبو نعنات راح انت يكونس كم تنسم زولو كم تقال بقال زول ناز نورو تجارو راح انت يكونه تاريخهم نعوم زموسلون كنا تفينا سمويا تاريخ كوعيتهم ناب زي يوصوهم كنا اتينا اليوم زولنا نيرم قال بقال زولو وزنور يوم تقولوا تقول هكليو ناب سودان دمبر أو شررينا يميلو حدا دنا قرفت أنا زلت تفو فيسبوك شررينا بحال تقرأ اللي يزولو بتقريني تصحفو ريه قري مني كم ده كندس ده أكل تدوم قريخا بزخوانه خوينو بشررينا ون بقوم حجر ون يجمير زل بشررينا ون بقوم حجر ون بقوم حجر ناب إيرترا يتكوس زلو سكاب حزي ولا حنت إيده يتكوسلون نا إيرترا سراويت سكاب حزي ولا حنت إيده يتكوسن بشررينا انتولو أقرنيا جمير الله انتولو أقرنيا جمير الله خبيت راح يكونه تحتري مبنى إقرانيا وانت جمير الله أونا ونسل زنورو نسون جمير من الله وقن بخبيت ناو كل تيس أنيهم هذي بعلي بعلم زجمروا فينات عمن تايك بتصحيو نعمون نتغباون نابي كوسدا يزبل نسرح له كم تجارب نسرح له زلنا وداي مخان المفلات انبر كم زي جمرس already متصلو يقرب له يبغاته له እንዳልና እንዳነገርናኩም ስለዝቀነና حد شيء يخونكمن إلى زعم سبعة درونات أبي ممراخو وزبل عبير إسلنا أما جمريان زعمتنا يا مالتي أرم سبعة مالت كمتو كل جزء أبزيون النقربهم أرم سبعة تواجيهم ترى أنت يكونس بشومه منتهي طرفه نسألاتي سجات زخونهم أدي سبعة خوينم أرم سبعة خلا على كله حمام مرزن زحزوم أبصر يوم زشونو صلاتي يوم زلو لذي نصلائي قد إمام طرح أنت يكونس جنا بشموم كسوع خلو زسقوا أرم سبعة حاسس مسس كلهم كله أنت ودي نيشتن دت مهاري لهم ناي ولدهم سرز تعتق مخانهم بتجوار زمز قبلو بتجوار زمهارلو جزينا زلنا لذي عطفتات أفي كند زي شحات أمريتنا لنا كند زي شحات جزينا لنا يلو إذا كل زي جهار اللي نزنبره أو إيد أرم سبعة عاتينا الله أمال كتوان زين أرم سبعة زمار خنين كم جمر ياسك عمود داتا رأي وتو فيديو مو حمو لأنهم ذهن دابا هاي طلع درونات يمدي هذا قطعت مولد أتابعني ما أتندوي كيف هندك خالي معاتونا زنيه معاتي ولا قد يفهمون كيدم راي
أيوة كبند قطعتي مو هاي زخاي ነገር هاي بالله زلوا هاي تنكسي እዚህ ሁሉ ተቀጣጣም ነው ከተው ተደገ ይሁን تعال مقاطع لا كاسة استوشى ها روح لا انا طلع ادرب مزور زور زور انا اصطفى دراني لا ليش نايدي اللي مساويني ورميت كان يا خان جاي لما تأكد وا يا راي زيادة وانا رايت نفسه او ذي حالي نسنين ده وصل بالله انك ابي زلوا بالله ما تنكا I think قدر بالله تنكا قدر نو اتى زيادة قنبلة والله تدقاقي هاي الى فرقيه زيادة قنبلة نايتن عطفتات افي عزنوا زي حزن مسيين طفعا مالت زيادة كويسن يطفع انا زي حزن يودقا يتكوسا اوردنو علنون يتكوسا عطفتات اف مالت زين كارتون بخارتون كوينو بمول انت نبا حزبون زعتوا اب اغديفون كيدو حزو زمصه غديفو خم زخيد زعات قعدقي عدقنا مخانو ولدنا اندا نغرنا نيرم جرال تادسه افتو زحلفه كاب 2020 اسكا 2020 كلته نبز نبره افتناي مجمريا 8 ورحي ابز معدو يكبني هي صوار صلاي اكبلمو انتاي نغبر يلو محاتيتو من يلو ياكو وغديولكم من يتعدقوم عدقنا ايو ياكو ومجمريا لنا كم تازبلنا يا عتينا خعتن عدق عتقنا يندالي نغرنا نيرو قدم حزون درق بعلو يحبرنا نيرو يزارب نيرو منقص هاي لماريام عدقي نسراويتنا خونا نويانا نعدق نحنا اينا نوعلو نسراويت ون كزارب كله سمع نيركم ابي احمد ون بز حلفه يزاربو نيرو ناتي ولا يبلم بر تايزبل نيرو كاب درقيم زعدقو نيروم درقي ز سلطنوم نيرو يمارخو ومو سلطننا يبلو وندال ماريخوم يمو سلطننا زولو لمينا ما يكون تغاريوم زيوم ارم 7 يوم زيوم كالوت ارمتاتنا ون كوميان بخالق خباب انت تمصه انتي يغبركم زلو بكل خبابي ابددويت ميديا كل غزي زكتاتل اروي بقصري اب خبابينا زخون زلو حدا خلت اندابلنا نعقوم مرداتا خنسنق ليتن قطر نسرح 3 4 غزي بمعلت نوص مرداتا خيم لطقمي ارم 7 حيز ونز نهي زياتن غزي ونه يكون ماريخنا اينان عطق كنبل كلنا انتي مالت درونات اندي غزي تنزغز ان درونات كمي غرنا بيدنا خمن نتون فلطينا ሚሳይላት እንዲገዚዩ እትዝገዝኦ ሚሳይል ታዝዓበት በቀዳማ ያቅሪብ ለኩም ታዝዓበት 300 አትኸድ 300 ኪሎ ሜትር እዚአተን ከመይ ገርና ከምንሕዘን ከመይ ገርና በሰራዊት ትግራይ ከም ዘአተዋ አብዛ ሓለፈ ሓቢረኩም እዚው ሰራዊት ትግራይ እዩ እዚ አርም 7 እዩ ኣብ ደደቢት ሚድያ ካዓይ ዝቀርብ ዘሎ ደደቢታውነት ይትስንቅና ደደቢታውነት ይትቤዝና ደደቢታውነት እዩ እቱ فاونديشن نايت علمان على يولدكي على الناس على اللي بقينا وشيت القلنا سمع اللي زيناتكي سيكون اليمنايت يم خد يتقسقس على خبرني انت حزي باندا حس كاديس ابا كون كم فكر يكون باندا تاع اديس ابا فكر خوليا او حتصير اوان نتغراي كن عطينا سراويت ኢትዮጵያ ሒዝና سراويت تغراي كن دمسسينا ህዝብ تغراي كن دمسسينا خول خول يم بعل صادقان بمنتاي انتاي حزكم يخم كدعتو كمي غيركم يخم كدمسس انتاي لكمم اطفت اطف خمزي مصينا عينا ناي يونايتد عرب اميريتس درون كمزي غيرنا مصينا عينا ناي امريكا درون كمزي غيرنا مصينا عينا يخبلكم በተወሰኑ ቀናት በቀጣዮቹ የተወሰኑ ቀናት መቀሌ ከተማን ሰራዊቱ በሁሉም አቅጣጫ ይቆጣጠራል። መቀሌ ከተማን ስንቆጣጠር ዋነኛው ትኩረቱ ወንጀለኛውን ቡድን እጁን መያዝ ነው። በህዝቡም ትብብር ይሄ ኃይል እጁ ተይዞ ለህግ ለፍርድ ይቀርባል። ምናልባት አንዳንድ ተፈላጊ የሆኑ ሰዎች ወደ ቤተሰቦቻቸው ወደ አጎራባች መደበቅ ወደሚያስችሏቸው ቦታዎች ላይ ለተወሰኑ ቀናት ለመደበቅ የሚሞክሩ ሊኖሩ ይችላሉ። ከመቀሌ መቆጣጠር በኋላ ሰራዊታችን እነዚህን ወንጀለኞች በያሉበት አካባቢ የመቆጣጠር እና አድኖ የማግኘት